با سلام خدمت دوستان عزیز. امروز پنجشنبه 25/4/1405 قیمت میوه رو میگیم به دوستان عزیز. دوستان با عرض تسلیت به تمام مردم ایران بابت این موشکبارون بندر عباس و سیستان و بلوچستان، بابت این سربازایی که بیگناه کشته شدن. تسلیت به تمام پدر مادرای داغدارش. خاکی درجه 1 کیلو 50 تا 48 به این کیفیت. گوجه امروز بازارش خوب شده، امروز گوجه کم شده، گوجه شده 45,000 تومان. این گوجه 45 تومان. خیار گلخونه 70,000 تومان. فلفل دومی 30 تومان امروز. بادمجون 50 تا 45. گوجه درجه 1 نو هم داریم 50 تومان. سگا 1364 سگا کارت بیا برای صفا، کارت بیا برای صفا. آلو قرمز به این قیمت، به این کیفیت 150 تومان. آلو زردم 150 تومان. انگور 180 همشه قیمت باشه. هلو هم 150 تومان. هلو محلی. شلیلای محلی هم 110 تا 100. بادمجون درجه 1 دسول 45 تومان. به کیفیت واقعا خوشگله، بادمجونش حرف نداره. خربزه درجه 1 دامغان 50,000 به کیفیت. با تشکر خدمت دوستان عزیز. یا علی.